دوكا في كاع هاد لي كارت اللي راكي تشوفيهم هنايا وانا راهي اللي تعجبك، اللي يعجبك حطي فوقها صبعك. كوم باغ هازار سي لا سول كارت روج. Allez-y, regardez. 1, 2. Eh ben oui. Imaginez au fond du Hongaraouli, imaginez carte مع الكا géante. Impressionnant. Je commence à changer d'avis. Hein. تري ثاني ونفسك ما نفهمهاش نخافها. شوفيها سي بون راك ليبر اون سي جامي. J'ai un jeu de cartes avec toutes les cartes qui sont blanches sauf une seule carte qui est rouge. Je vais vous les montrer. Regardez, toutes les cartes sont blanches et au milieu de toutes les cartes il y a une carte rouge et toutes les autres sont blanches. Madame, vous ne pouvez pas connaître la carte rouge. Non. Il vous est impossible de la connaître. Impossible. Ce qu'on va faire, c'est que je vais essayer de vous injecter l'information, mais cette fois, c'est vous, je vais vous demander de vous concentrer Oui. et de me toucher ici sur le front, D'accord. juste là, pour essayer de récupérer l'information. Allez-y. D'accord. C'est incroyable. Regardez, maintenant vous le savez, votre inconscient et votre subconscient connaît la carte. La preuve, mettez le doigt sur la carte qui vous plaît. Elles sont toutes différentes, posez le doigt sur la carte qui vous plaît. Le 2 de carreau. Pourquoi vous avez choisi le 2 de carreau et pas une autre carte? Oh, je sais pas, comme je suis myope, je voyais pas, j'ai mis mon doigt n'importe où. En fait, votre subconscient voit très bien. Ouais. La preuve, il est parti sur une carte qui est le 2 de carreau et comme par hasard, c'est la seule carte rouge. Allez-y, regardez. Et regardez, Bravo. toutes les cartes étaient bleues et vous avez choisi la seule carte rouge qui était dans tout le paquet. Wow. Impressionnant. Impressionnant. Ouais, Super. c'est fort, c'est hein, gentil. ouais, ouais. C'est vraiment. C'est très gentil, merci. Avancez vers moi, je vais faire juste ça, regardez. 1, 2, 3. Vous avez senti quelque chose? Vous avez senti une décharge? Allez, regardez. Toutes les cartes sont différentes. حط صبعك على la carte اللي عجبتك. L'as de trèfle, très bien. Alors regardez, les cartes étaient différentes, mais vous avez choisi l'as de trèfle. Pourquoi vous avez choisi cette carte? Au hasard. Voilà, c'était pas un hasard. On a injecté de l'information parce que directement l'as de trèfle qui était la seule carte rouge dans tout le paquet, qui sont toutes bleues. راح directement. Merci. Ce qu'on va faire, c'est que نسي نinjecter لك في راسك la carte الحمراء بلا ما نقول لك والو. Levez juste le chapeau légèrement. Regardez, je vais essayer d'injecter dans votre tête, juste en vous touchant, le mot que vous avez choisi. 1, 2. Vous avez senti quelque chose? واش حسيتي؟ Une décharge. صح. دوكا في كاع هاد لي كارت اللي راكي تشوفيهم هنايا وانا راهي اللي تعجبك، اللي يعجبك حطي فوقها صبعك. شكون؟ لاس دو كور. Alors وعلاش كاع لي كارت اللي خيرتي كانوا كاع هنايا خيرتي غير لاس دو كور؟ Pourquoi pas une autre carte? Pourquoi de toutes les cartes vous avez choisi هادية؟ Parce que هذه اللي جات في راسي. هذه اللي جات في راسك، كيف نقول لك بليك ما خيرتيهاش بارازار؟ باسكو غير لاس دو كور لي كارت حمراء. شدي تشوفي؟ تقدري تفيريفيها وكيما راكي تشوفي كاع لي كارت سون بلو، ما كان aucune autre carte rouge dans tout le pack. Comment il a fait? كونسونطري معايا. انا جبت دوكا دخلت لك انفورماسيون داخل السيرفو تاعك. C'était. كان كارطه واحده في كاع الباكي راهي الونفير، راك تشوفيها تجبدها انت باش ما تقولش بدلها ولا تجبدها. بسم الله. وريها الكاميرا. الله يجزيك. لا الله يبارك الله يعطيك الحق، ما كناش نسوسنا والو. دخلنا في السيرفو بيراطانا. تري ثاني ونفسك ما نفهمهاش نخافها. تو سامبلومون ولا ديشارج هذيك حسيتها هنايا. عشت لك واحد لاماس هنايا. يديفا. J'ai ici une prédiction. La prédiction, c'est la preuve que je vais prendre le contrôle تاع l'esprit تاع واحد فيكم، ديال لكم un tour de mentalisme. Le mentalisme, c'est كيفاش تتحكم في عقل واحد جوست بلو روكار. شكون حاب يسيي؟ جرب اسمع شوف حبيبي، هاد لا بريديكسيون قارديها عندك، وعلاش؟ ما تشوفهاش، ما نقدرش نبدلها خلاص. جينيرالمون لي ماجيسيان كيدير بريديكسيون يقارديها في جيبو باش دارني مومون يبدل لك لا بريديكسيون. انا في يدك ما نقدر ندير والو، راك معايا؟ تبع مليح معايا، عندي هنايا ان جو دو كارت، كاع لي كارت ديفيرونت ما كاش زوج يتشابهوا، راك معايا؟ درتو هكذا صبعك، شوف فيا دون لي زيو، ندير لك غير هكذا، جوز هكذا صبعك على لي كارت، كي تكون كارطه تعجبك هكذا تبدا تاتيري فيك، حط صبعك فوقها وما تبدلش. وعلاش؟ باش هكذا ما نقدرش نبدل لك الكارطه، وتقدر تخيل الكارطه اللي عجبتك، حطها على الكارطه اللي عجبتك انت.
هادي اديها وريني شوفها وريها الكاميرا وريها لهم كاع وريها لنا حنايا 7 دو كار. وعلاش خيرت 7 دو كار؟ ليك كارطات كاع ديفيرون، كارطه من بعد 9 دو كارو، كارطه اللي قبلها دام دو تيلاف، كاع لي كارت ديفيرونت. علاش خيرت 7 دو كار هاديه؟ هكذا كوازر خيرتها، هكذايا جاتك في راسك خيرتها. لو كان نقول لك ماشي بارازا اللي خيرتها باسكو انت هزيتيت في راسك، قطعت تدي من الفوق ومن بعد هكذا يمكن تبغى في راسك قالت لك لا لا من هنا تحتها كاع هادي. كان ولا لا لا؟ كان نقول لك هذيك لا بتيت فوا ماشي نتايا باسكو لو بلو بيزار صار لك الكارطه هاديه تكون لا ميم كو اللي عطيت لك ما بريديكسيون. واش تقول لو كان تكون هي؟ هكاك بحال هاتو نشوفوها. سيت دو كار وريها الكاميرا. لا ميم كارت سيت دو كار. عاد اعطيني كارطه تاعك. معليش نديروها بصح واحده اخرى، دير شو هكذا صبعك. شوف هي سي بون راك ليبر اون سي جامي. نطلقوك ليبيريوك. كارديها سوفينير هذيك لا بريديكسيون. حط صبعك ما تبوجاش باش ما نقدرش نبدل الكارطه. اللي عجبتك هاديه اديها ورينا نشوفوها شنو سي كوا 10 دو تيلاف. وري الكاميرا. وعلاش خيرتي هاد لاكارت؟ ريغاردي كاع لي كارت ديفيرونت، كانت كلاس دو بيك فالي تيلاف 7 دو كور 6 دو كور. وعلاش خيرتي هادي سبيسيالمون؟ Comme ça, juste par hasard. لو بلو بيزار لو كان ندير 10 دو تيلاف سي كو لو كان تحلي الكارطه اللي في الديكواتي تاعك قبل ما نبداو تلقاها 10 دو تيلاف. Ça serait bizarre, on est d'accord? Oui. Bah, chauffez. Eh ben oui. La même, ouais. C'est la même. Si ندخلوا هذه المره انا اللي نبروجيتي لكم اون ايماج. عندي في هذا الجو كارت كاينه كاع لي جو كارت كاع لي كارت راهم في لو ميم سونس. واش ندير انا دوكا؟ فوالا راني قلبت كارطه بحال جو يدك ما تقدرش تعرف شنو الكارطه اللي قلبتها راك معايا غير انا اللي نعرفها. نسينا جيكتيها لك مونطالمون بلا ما نقول لك والو غير جو تو في ايماجيني نسيت نبعث لك اون انفورماسيون. شوف فيا ايماجيني اونغار جيغونتيسك تاع راك في الدخله تاع الاونغار هذايا راك تشوف او فون ليك. ايماجيني او فون دي اونغار وليها ايماجيني كارطه معلقه جيونت. ايماجيني الكارطه هذه اللي معلقه فيها. واش من كارطه خمم دوكا؟ قولها كاع باش يسمعوها. قول ايماجيني كارطه 7 دو كار. وعلاش خيرت 7 دو كار؟ صوت انت 7 دو كار. لو كان نقول لك بليك في كاع هذا الباكي كان كارطه واحده مقلوبه قلتها لك من قبل. ايماجين لو كان لقاوها 7 دو كار. ها؟ معليش نديروها بصح بالعقل باش ما يقولوش بليك تريشيت تشوف بالعقل. تبع نحلي لي كارت وتلقى بليك في كاع الباكي كان وحده برك لا مقلوبه. اجبدها انا بغا نشوفوها 7 دو كار. Je sais pas comment il a fait pour deviner mes pensées, comment, je sais pas, franchement je sais pas. S'il y a une science par rapport à ça, je sais pas. Moi je suis plus cartésienne, 1 plus 1 égale à 2, donc là je commence à changer d'avis. Hein.